السلام علیکم۔ وعلیکم السلام۔ کجا بیتگ ئے تو سوبیگنی ویلے گرمے جلا؟ اما من سنگتانی ہمراہ تیابے دپا نشتگاں بیتگاں۔ ہاں، شریں۔ برو دیم دستا شود، سبارگ بکن۔ اما۔ بگوش منی چوک۔ ابا منی گداں کدی کری؟ منی چوک، تئی پتا مارا یل داتا۔ نی تئی واسطہ ہچ راہ نہ داں۔ گڈا اے رندے عید مارا گد نے؟ اللہ ہیر کاں، تو برو دست دیما شود۔ بچار اماں، من نزاناں، منا عیدا گد لوٹی۔ من چارتگ تو بھی سکی بے عقلی ئے۔ ماتے کرا کجے پیسہ کہ ترا گد بزیری بدنت؟ نی تو ننکی نئے، ہرچ ٹائم ءَ بس ضد کنے۔ ادریس، تو شی یل دے۔ تو برو دست دیما شود، سبارگ بکن۔ گد بی اللہ خیر کن۔ اماں، من و زاناں تئی گورا پیسہ نی، تو کجا چی کارے نی شی واسطہ گد؟ خدا دوست بازیں، یکے نہ یکے الم مئے مدد کن۔ اے دورا خدا دوستیں مردم کجے؟ اگاں بیتیں، ما چو پرے حالا نہ اتیں۔ اے دورا بے مقصدا کس کسا گلاسے آپ نہ داں۔ تو باز ہبر زانے ادریس۔ منی دل انچو طاقت نی، تئی برات انی در کے پسیلہ چی مروں ورگا گرم کناں۔ منی چوک، تئی پتا مارا یل داتا۔ نی تئی واسطہ ہچ راہ نہ داں۔ ماتے کرا کجے پیسہ کہ ترا گد بزیری بدنت؟ اڑے کاشف، تو تئی عید ءِ تیاری کتا؟ آؤ، ہچکری ما سئے جوڑی گد زرتگ و دو جوڑی چمپل۔ سئے جوڑی چی کنے؟ عید و دو روچیں۔ یک جوڑی عید ءِ اولی روچا ور کناں، او یک جوڑی عید ءِ دومی روچا۔ او عید ءِ سیمی روچا رویں پکنکا۔ پکنکا و الم رویں۔ گڑا ما وتی عید ءِ سیمی جوڑیا پکنکا ورا کناں۔ او بارے ارسن، تو وتی حالا بکن، تو چکرا جوڑی گد زرتا؟ من دو جوڑی گد زرتا او یک جوڑی پینٹ شرٹ زرتا۔ او تو زانے، من یک جوڑی چمپل زرتا او بوٹ زرتا۔ وے بوٹاں تو چی کنے؟ پدا پینٹ ءِ گوما چمپل وش نہ ایں۔ او، سہی گوشے ارسلان۔ عبید، بارے تو وتی حالاں بکن، تو ہچکری چکرا جوڑی گد زرتا؟ من انگتا اناں، بلے منی پت اے رندی منی واسطہ چار جوڑا گد کاری۔ ابی گڑا چار جوڑی؟ او من مات گوشتا، ابے بگوش، اے رندی منی واسطہ چار جوڑی گد زیری۔ ابی اے رندی تو مارا کٹے وا۔ باریں اے رندی عید ءَ کئے شوق بی؟ تو زاناں ورگ نہ ورے؟ اناں منی دل نئے۔ بچار، ورے بیا ور، پدا ادا دگہ ورگ نی۔ اناں من نہ وراں۔ عبید، تو زاناں ورگ نہ ورے؟ اناں منی دل نئے۔ تئی گد گرگ باں، بے سری ورگاں ور۔ بیا ور، ماتے گپ نہ زیرے۔ ادریس، شما ورگ ورے، ما ہمسایگے لوگ رواں کایاں۔ شریں اماں۔ السلام علیکم۔ وعلیکم سلام، پری جان چالیں، جوڑ وشے؟ شکریں اللہ ء۔ تو حال کن، ما اشکتا اے ماہ بیستی تئی نام ء در اتکا۔ ہو، امبری بیستی منی نام ء در اتکا۔ گڑا تو اے زراں چی کنے باریں؟ من ارادہ کتا اے زراں موٹر سائیکلے زیراں۔ موٹر سائیکل وتی گورا استیں، دگری زیرے؟ آ کمے کوانے، دگری زیراں۔ شر گڑا من اداں دکان ء چیزے زیراں۔ رواں کریم کوٹل نیما، کائے گوں بریں۔ من پیسرا ہمودا بیتگاں، من نیاں، تو برو۔ شر گڑا من رواں۔ سلامت بات ئے۔ ہاں اڑے گنی، ما واسطے۔ مچی، چچو لوٹی؟ دو بدے دو۔ بیا۔ گنی، ما اشکتا تو وتی کوہ سر سنگار با کتا۔ او ما با کتا۔ منی ارادہ من جنت بازار یک دو دکان بکشاں۔ پہ تو زانئے جنت بازار کاروبار ءِ جاگہ نا۔ گڑا تئی سینگار چنچکا شتگ؟ شر شتا، 1 کروڑ ءُ 50 لکھ ءَ۔ باز شر شتگ۔ شر گڑا من رواں۔ شر، شر۔ ہاں، بگوش چی لوٹی؟ من ہچ نہ لوٹاں لالا، اصلا کمو مدد لوٹی۔ عید ءَ 3 روچ بچتگ ءُ منی چکانی کرا گد نی۔ ءُ پدا تو مئے ہمساہگے، مئے حالا سرپد ئے۔ من سرپداں، بلے انی کاروبار وت سستاں۔ تو زانے کہ انی من تئی ہچ وڑا مدد کت نہ کناں۔ لالا منی کسانیں چکاں، اے بزگ ءَ عید ءِ گد نیست۔ تو اگاں اشانی مدد کنے، اللہ ءِ دیما تئی نیکی گار نہ باں۔ ہو، بلے من سرپداں۔ انی من وت بے وڑاں۔ انی من دستا مدد کنگ نہ بی۔ ادریس، بچار کہ دروازگ ءَ ٹکگ ءَ ایں۔ ادریس، او ادریس۔ منی ہیال ءَ واب آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا لوٹے؟ من کسا نہ لوٹاں، من اے چیزانی دئیگا اتکگاں۔ اے کیا را داتگاں؟ چو من نزاناں، منا اے داتگاں، گوشی اے لوگا رسین ئے۔ اشاں بزیر، منا دیر بئیگے، منا روگی ایں۔ لہتے زر ہم داتگے، اشاں اوں بزیر گوں۔ بلے کیا داتگاں؟ چو من نزاناں، منا اے داتگاں، گوشی اے لوگا رسین ئے۔ اماں، اے رندی مئے گد سک شوکاں اور چمپل بھی۔ منی چمپل شوک تراں بچارے۔ ہاؤ، شمئے دوئینانی گد چپل درا شوکاں۔ نی بروئے شما نماز واسطہ پش کپے۔ بلے عید نماز رند قبرستان بروئے، مزنیں پتے قبر سرا فاتحہ وانے۔ شریں؟ شریں اماں۔